نه مذهب جي جلسن جلوسن تي بندش، نه بسن، بازارن، مزارن تي بندش، نه شادين، مرادين، ميلاپن تي بندش، نه ميلن، ريلين، ميڙاڪن تي بندش، رڳو سنڌ جي درستگاهن تي بندش، رڳو سنڌ جي درستگاهن تي بندش. نه سياست جي جلسن ۽ جرڳن تي بندش، نه ڪڪڙن ۽ ڪتن جي ويڙهن تي بندش، نه روڊن تي بندش، نه رستن تي بندش، نه ڪو هوٽلن مارڪيٽن تي بندش، رڳو سنڌ جي درسگاهن تي بندش، رڳو سنڌ جي درسگاهن تي بندش. نه ڪرڪيٽ جي راند وارن تي بندش، نه ڪو راند جي آ ميدانن تي بندش، نه ڪو آ وڏين مال منڊين تي بندش، نه تعليم جي ٻين صوبن تي بندش، رڳو سنڌ جي درسگاهن تي بندش، رڳو سنڌ جي درسگاهن تي بندش. نه ڪارين ۽ جيپن تي جهازن تي بندش، نه ڪي غير تدريسي هالن تي بندش، نه ڪي چرس آفيم گٽڪن تي بندش، نه ڪي آ شرابن جي بٺين تي بندش، رڳو سنڌ جي درسگاهن تي بندش، رڳو سنڌ جي درسگاهن تي بندش. نسل ويو کري 20 21 وارو، کليو ناهي چانڊيا ڪو علمي ادارو، ويو اولاد 10 سال پٺتي پيارو، جڏهن کان لڳي آ اسڪولن تي بندش، رڳو سنڌ جي درسگاهن تي بندش، رڳو سنڌ جي درسگاهن تي بندش.